اسلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو ڪي ڪي نيوز آئون آهيان فخر بلوچ خبر شامل ڪنداسين گهوٽڪي مان. پاڪستان پيپلز پارٽي تعلقه گهوٽڪي طرفان تعلقي صدر مير حمزه خان سندراڻي، تعلقي جي عهديدارن شهيد ذوالفقار علي ڀٽو جي ورسي جي سلسلي ۾ سٽي آفيس گهوٽڪي ۾ قرآن خواني خيرات جو بندوبست ڪيو ويو جنهن ۾ Sikandar Ali Lakho general secretary Pakistan peoples party ضلع گهوٽڪي جن شرڪت ڪئي. ان سان گڏ رفيق احمد منگي انفارميشن سيڪريٽري ضلع گهوٽڪي، عبدالمجيد لاکو ڊپٽي انفارميشن سيڪريٽري ضلع Ghotki, Muhammad Hassan Chachar general secretary city Ghotki, Rais Akbar Ali Dayo senior نائب صدر تعلقه گهوٽڪي، ابوذر لکڻ انفارميشن سيڪريٽري تعلقه گهوٽڪي، عبدالغني لاکو سينيئر نائب سٽي گهوٽڪي، منٺار علي ابڙو، عبدالمجيد ڪولاچي صدر هاري ڪاميٽي، عبدالرحمان شيخ هاري ڪاميٽي، اياز لاکو، جميل لاکو، ڪاشف قريشي، آصف گهوٽو، سرور لانگاهه سميت پيپلز پارٽي جي عهديدارن، ورڪرن، جيالن، سپاف، يوٿ ونگ، هاري ڪميٽي، ڪلچر ونگ وڏي انگ ۾ شرڪت ڪئي ۽ شهيدن لاء دعا گهرائي پڻ خيرات جي ماني تقسيم ڪئي وئي.